دادو مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون ته دادو پريس ڪلب تي سکر جي جاکوڙي صحافي شهيد جان محمد مهر جي قاتلن جي گرفتاري ۽ سخت سزا ڏيارڻ لاء سياسي سماجي صحافي شهري سخت گرمي ۾ مظاهرو ڌرڻو هڻي سخت نعريبازي ڪئي جنهن جي اڳواڻي دادو پريس ڪلب جي صدر Sabir Ali Bhand, K T N Kawish Dadu جي رپورٽر نظام شيخ، صحافي ولي محمد لنڊ، صحافي عدل مهيسر، صحافي گلڻ ڀنڊ، صحافي واصف آزاد سومرو، دادو عوامي سوشل فورم جي ضلعي صدر مجيب پنهور، سيد غفور شاهه، عاشق خاصخيلي، عجيب ٻٻر، صحافي نياز چانڊيو، سينيئر صحافي جلال سولنگي، صحافي نديم شاهاڻي، محرم شينو، صحافي ديدار شيخ، صحافي دانش خشڪ، الله بخش خشڪ، صحافي راجا ڪوريجو، سينيئر صحافي اڳواڻ محمد بخش ڪورائي، قومپرست اڳواڻ ڪامريڊ نياز حسين پنهور، پيرا ميڊيڪل اڳواڻ راجا رفيق پنهور، ليڊيز ونگ سماجي اڳواڻ حسينا لغاري، سماجي اڳواڻ ارم عباس سولنگي، دادو انسان دوست اڳواڻ آصف چارڻ، سائين وسيم کوکر، سردار ٻوڪ، سردار جوڻيجو. مظاهري ۾ اڳواڻن خطاب ڪندي چيو ته سکر جو جاکوڙي صحافي شهيد جان محمد مهر کي حق سچ لکڻ تي شهيد ڪيو ويو هو، قبيلائي جهيڙا، زميني خوني تڪرار هجن، اغوا هجي، منشيات هجي، سڀني مسئلن تي آواز بلند ڪيو پيو وڃي، ڪرپشن جي خلاف ڪاوش ڪي ٽي اين نيوز تي آواز بلند ڪيو ويندو، موجوده حڪومت پيپلز پارٽي جي جيڪا مڪمل طور ناڪام ٿي چڪي آهي، صحافين کي تحفظ ڏنو وڃي. اسين سپريم ڪورٽ کي اپيل ٿا ڪيون ته شهيد جان محمد مهر جي خون سان انصاف ڪيو وڃي. شهيد جان محمد جي قاتلن کي انصاف ڏيو. لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي ظلم ڪا يي سرڪار نهين چليگي نهين چليگي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي بند ڪرو ظلم ڪي يي ضابطي هم نهين مانتي لاٺي گولي ڪي سرڪار نهين چليگي نهين چليگي۔